ناظرين پيپلز پارٽي اڳواڻ سيد ناصر حسين شاهه ۽ سعيد غني هڪ دفعو ٻيهر ڪراچي جي علائقي Nazim Abad ۾ Peoples Party ۽ M Q M ڪارڪنن وچ ۾ ٿيل جهيڙي واري واقعي جي عدالتي جاچ جو مطالبو ڪندي ايم ڪيو ايم اڳواڻن کي معاملو ڳالهين وسيلي نبيرڻ جي آڇ ڪري ڇڏي آهي. وڌيڪ تفصيل شبير لاشاري جي هن رپورٽ ۾. پيپلز پارٽي اڳواڻ Nasir Hussain Shah ۽ P P Karachi division جي صدر سعيد غني بلاول هائوس ڪراچي ۾ گڏيل پريس ڪانفرنس دوران ڪراچي جي علائقي Nazim Abad ۾ Peoples Party ۽ M Q M ڪارڪنن وچ ۾ ٿيل جهيڙي واري واقعي جي عدالتي جاچ ڪرائڻ جو مطالبو ڪندي ايم ڪيو ايم اڳواڻن کي معاملو ڳالهين وسيلي نبيرڻ جي آڇ ڪري ڇڏي آهي. پيپلز پارٽي اڳواڻ ناصر حسين شاهه پريس ڪانفرنس ڪندي چيو ته پيپلز پارٽي ڪنهن کان ڊڄڻ واري ناهي پر پرامني جمهوريت پسند پارٽي آهي. ان ڪري ويڙهه بدران M Q M ۽ Peoples Party کي اليڪشن وڙهڻ گهرجي، ائين نه ٿئي جو ڪا ٽين ڌر فائدو کڻي وڃي. سندس چوڻ هو ته سينٽرل ضلعي ۾ چونڊ وڙهندڙ پيپلز پارٽي، ايم ڪيو M توڙي ٻين پارٽن جي اڳواڻن تي ٻڌل ضلعي سطحي ڪميٽي جوڙي وڃي ته جيئن چونڊن ۾ ڇڪتاڻ واري صورتحال پيدا نه ٿئي. افهام و تفهيم ڪي بات ڪي جائي اور جو اليڪشن ڪا پروسيس هي اس ڪو فوڪس ڪيا جائي، سب اپني بات ڪرين، اپني منشور ڪي بات ڪرين، اپني جو. ڪيمپين هي اس ڪو چلائين اس سي ڪوئي اور فريق ڀي تو فائده لي سڪتا هي نه. پي پي ڪراچي ڊويزن جي صدر سعيد غني چيو ته سينٽرل ضلعي ۾ ايم ڪيو ايم طرفان پيپلز پارٽي جا جهنڊا ۽ بينر ڦاڙيا پيا وڃن ۽ ناظم آباد واقعي ۾ پيپلز پارٽي جا ٽي ڪارڪن پڻ زخمي ٿيا آهن، پوليس انهن جي ايف I R داخل ڪرڻ لاء تيار ناهي. سندس چوڻ هو ته واقعي جي عدالتي جاچ ڪرائي وڃي، جيڪو به ذميوار هجي ان خلاف ڪارروائي ڪئي وڃي. جو ناظم آباد ۾ واقعه هوا افسوسناڪ واقعه هوا. اس کے بعد ڈسٹرکٹ سینٹرل میں جو صورتحال پیدا کر دی گئی ہے کہ ہمارے پارٹی کے بینرز جھنڈے جو پوسٹرز ہیں وہ اتارے جا رہے ہیں اور ہمارے کینڈیڈیٹس کو کمپین کرنے سے روکا جا رہا ہے۔ اس وقت بھی جو ہمارے وہاں سے امیدوار ہیں راؤ وحید، جن کے خلاف وہ ایف I R کاٹی گئی ہے، ان کی جانب سے بھی ایک درخواست ہے۔ تین ورکر تو ہمارے بھی زخمی ہوئے ہیں۔ اگر ایم کیو ایم کی ایف I R کٹ سکتی ہے تو پیپلز پارٹی کے تین جو ورکر زخمی ہوئے ہیں اس کی ایف I R کیوں نہیں کٹ رہی، اور ابھی تک پولیس وہ ایف I R نہیں کاٹ رہی۔ پي پي اڳواڻ سيد ناصر حسين شاهه پي ٽي آء سربراهه کي سزا اچڻ بابت پڇيل سوال جو جواب ڏيندي چيو ته پي پي ڪنهن به سياسي انتقام جو نشانو بڻائڻ جي حق ۾ ناهي پر هي سڀ ڪجهه مڪافاتي عمل آهي. سندس چوڻ هو ته پيپلز پارٽي قيادت سدائين عتاب جو شڪار رهي آهي. پوليٽيڪلي پاڪستان پيپلز پارٽي ڪڀي ڀي اس طرح ڪي سزائون ڪو اپريشيٽ نهين ڪرتي ليڪن يه مڪافات عمل هي اور جس طرح ڪي صورتحال 2018 يا اس سي پهلي رهي هم تو بهت شروع سي فيس ڪر رهي هين. پيپلز پارٽي اڳواڻ سيد ناصر حسين شاهه جو چوڻ هو ته سنڌ ۾ جي ٽي اي اتحاد سندن ڪجهه به بگاڙي نه سگهندو، پيپلز پارٽي پوري سنڌ ۾ سوئيپ ڪندي ۽ وفاق توڙي بلوچستان ۾ به حڪومت ٺاهينداسين. ڪئميرا مين شهزاد سان گڏ Shabbir Lashari, Dharti T V news, Karachi.